افسار صاحب هغه کی انګزیا شعر دی ابو خوار غور ایا وګو د سکتي مې انسان دی راي ګورځي نه هرولي په غاوو خوبا خوبا د سکو افسار دی حرکت هاي د سکو افسار دی حرکت هاي وو چوکیدار دی حرکت هاي پولیس تنادار دی حرکت هاي څنګه می مسره پیاو very much away hay logi ta duri tan halawe par dala wo tan jagah halawe hay logi ta be maten mohe kawe hay logi ta very much away hay logi ta duri tan halawe par dala wo ہر محفل شیر حلت دو تو سکو دی مشکل شیر درا کم اصول درا کم اصول بسی ہو جیلا شیر ہر دیا نسایا ہر دیا نسایا ہن سے ہر دیا وہ وارا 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 وہ آج وہ رنگی پرانی مفید بکا دیا بارا دیا آہا پرانی مفید بکا دیا بارا دی اللہ نے دیویا و خبر دی مرکیان انو سی مدفتر دی سرین مولی کا دیسا کاو آہا دروسری صفحاتی متکلر کر دروسری صفحاتی متکلر اویانو حضرت دی متکلر اور غشاری صفحاتی دی متکلر اصنی کندوری رشتہ دارو آہا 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 شفقت دی مت کلر او یونو حضرت دی مت کلر اور بچر اتت دی مت کلر اصلی کاندوری ری صدا و شمس ایران سے ایبر مت کے ریا تی تر بکا پرائے کام ایسی خیر تی تر بکا پرائے وقا مت بشیر تی تر بکا پرائے فیسبوک کا سنی تھا نشوا وہ منی پورا پیسے وہ دوستی انگی کو تو حیران پوچھوں
وہ دوسی انگی کو تو حیران پوشی ریان مت دی کو پہچان پوشی دا پکی یو ہے بھگوان پوشی کرو بابو دعوت دیکھو تہا شرے کمزور کو عزت دیکھو تہا شرے سوست محبت دیکھو تہا شرے مہر گوریکا دیکھے ڈالو